تأثيراتكم على الماتش بالنسبة الحمد لله كنحمد الله قبل من كل شيء كنشكر اللاعبين على المجهودات الكبيرة ما كانش مستاهل أننا نديروا مقابلة بداك الطريقة وبداك الضغط وبداك الحماس العالي وبداك التركيز ربي الحمد لله وفقنا تضافر الجميع كنشكر كذلك المسؤولين على التفاني ديالهم في خدمة الفريق ديالهم وتسهيل المأمورية ديالنا كنشكر هذا الجمهور اللي حج بواحد الكثافة وعطانا واحد الدفعة كبيرة المقابلة ما كانت سهلة وكانت واحد بحال واحد الجسر اللي كان خصنا ضروري ندوزوه باش اننا يمكننا من بعد نخدموا بواحد الأريحية اكثر ما نساش بان من الوقت اللي جيت كاين مقابله بيناتهم ثلاث ايام حتى في الوقت فاش خدينا واحد كانت ضد فيفا 9 ديال اللاعبين اللي مشاو كتصعب شويه الماموريه وكان الهدف ولا الهاجس ديال ان فريق النهضه البركانيه خصو يدوز لافاز دي بول وكانت هذه صعوبات مي ربي الحمد لله وفقنا وانا كنشكر الله بزاف شكرا لكم شكرا. Ouais, bon, c'était un match très compliqué pour nous vu qu'on a perdu à l'extérieur 2-0. Et voilà, il nous fallait faire un remontada ici. Et voilà, tout, dans le football, tout est possible. Et on l'a démontré aujourd'hui encore qu'on pouvait faire un remontada à domicile. Et voilà, on ne va pas se contenter de ça. Et il faut maintenant chercher à faire un bon résultat à l'extérieur pour venir faire un bon résultat ici. Et Dieu merci, on est dans les poules, on va essayer d'aller chercher ce trophée pour ce club. Ouais, on est très très content ce soir. On a réussi à faire une très bonne entame de match. C'est ce qu'on souhaitait faire. Le coach nous a dit d'être confiant, de les presser haut. On est allé les chercher. On a réussi à marquer très tôt dans le match. Ça nous a plus libérés. On a poussé, on a marqué 4 buts en première mi-temps. Le match était déjà plié en première mi-temps. On a essayé de gérer en deuxième mi-temps et essayer de marquer le plus de buts possible. Voilà, 5-0, je pense que c'est un bon score. Et puis c'est un match qu'on a bien maîtrisé. ما يخص القراءة المباراة كما شفتوا وشاهدتوا أهم شيء فيها هي ردة الفعل كنعرفوا فريق نهضة بركان السنة الماضية فيناليست ديال لاكاف دونك ماشي سهل مباراة الشوط الأول ديالها عرفت النتيجة ديال هدفين لصفر ما كانتش متوقعة ولكن البيت البركاني عاد من جديد جمع الشمل وكانت ردة الفعل إيجابية الحمد لله 5 أهداف كانت كافية باش أننا نتأهلوا لدور المجموعات هنيئا لجميع المكونات الفريق هنيئا للجمهور البركاني الآن غادي نفكروا إن شاء الله في المباراة ديال مساء يوم الأربعاء إن شاء الله تهي مباراة مهمة بالنسبة لنا في البطولة الاحترافية وأنا ذاك من بعد غادي نعرفوا إن شاء الله المجموعة اللي غادي نتواجدوا فيها ونعرفوا الفروق اللي غادي